दुनिया यो बंदी खाना था हर सुख देव मेल में पहेसल तराजी हिच्छा हम पखाना दरा बड़े वेलकम टू द सिटी ऑफ ऑल लैंग्वेजेस अल्लाह अम्मा पारी किनी उराटी ऑफिस नियम करो कुछ लुमना हम करो के ओ अल्लाह ओश फोन इतना बंद के कान सुनाते पट्टन तो कहना फोन इतने अन खुने वाते हैं याद आती मिठाई को अस्सलामुअलैकुम वालेकुम अस्सलाम कहना चुनाव को बस बबू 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 डॉक्टर हाँ दादी हाँ अम्मी इश्तियारी मुजरिम नो रादिसी लाबा चादे रावली दरवाजे खलास ही थी बल्कि दरवाजा न लरी मुश्को राव लाबा चादे रावली दाए गज दाए मैदान मुजम दा डेर उमर दासी जगाल वजम इंसान नो ओ यार दामा हम अरे तुम लोग कब आए हमने सब सुन लिया क्यों खाला मैं यहाँ नहीं आ सकती मैं तो हमेशा परवेश से मिलने यहाँ आती हूँ आओ बरेस है लेकिन पहले ये बताओ कि आपने खाला किसको बोला अंते अंतमस हुआ क्या खाला फिर खाला आप मुझसे हबीबी 3-4 साल बड़ी हो अपनी उम्र को देखकर मुझे खाला बोल रही हो और खैर खैरात नंद जुमेश पदा दमलंग बाबा पदुआ की देर तासिर दे जनन दुआ दे दग खाम खा कबलीगी कवाड़े अजमाएल वाड़े नुवे अजमोए नन खाम खा दमलंग बाबा दुआ कबलीगे बाबा ठहर मैं खैर लेके नहीं आखर जुम के बगैर वर के खैर और खैरात बामसीर अंत खासा अंत केसा अंत खासा समा आफ कि अंत पासा अंते मुर्सलूकुस लजनोर मख्तरासा बाबा ठहर मैं तेरे वास्ते आटा लेके ले आओ आटा पकाऊंगा पराठा छा जाएगा सन्नाटा और ले लूंगा एक लंबा सा खर्राटा आओ खैर शुम के बगैर एलो बाबा आटा दाढ़ी शातक कना लुम बस इंदा से गुम अंते सलो कुछ कना काटुम की होया बाबा जी ओ स्तरगी दी डकी तो पंछी दी जिने ओ जदी पडकु तो पंचो विखतले यमा वावड़ा रा वावड़ा बाबो यारा नेने वावड़ा गड़शा नचनी बाबा बस खैर मिल गया हो गई दुआ हुन जाओ मैं दरवाजा बंद करा दुआ ते हुन शुरू ही भी नहीं हुई है कैसे हो गई मांग केड़ी दुआ मांगनी है आज तेरे दिल दी हर ख्वाहिश पूरी हो जाएगी मांग की अरमान है तेरे दिल विच दुआ करनी है ते फिर ओ मेरा मंगेतर है ओदा ना बस ना ना दसी गुलाब खान जी जी ना है ते कुड़ी दा ना है पलवशा जी जी ना है
तुहनु किस तरह पता चले बाबा जी? ओ चुप है कुड़िए, बाबा नु सब पता है। बाबा ता दाम मालूम असले दे जी, गुलाब खाना का पसीत ले दे, लेवने इसले ले दे। आओ وغورانا نيوم مخصوص دعا دا ملنگ بابا سخا نن دا ملنگ بابا دا دعا کی تیر روی تاثیر لے نن دا هر دعا کپنے گی مانگ کڑیے کڑی دعا مانگ لیے مانگ بس بابا جی ای دعا کرو کہ میرا منگیتر جتھے بھی روے خیر خیریت نال روے خوش روے او دتے کوئی مصیبت نہ آوے چپے کڑیے کی ہویا ہے بابا جی اس تو بھی وڈی دعا مانگ خیر نال گھر آ جاوے، اے لڑائی جھگڑے تمام فساد ختم ہو جان، او خیر نال جد گھر آئے گا پھر ساڈی شادی ہوئے گی، تے پھر ساڈے چھوٹا جیا گلشن ہوئے گا، اسے چ اسی دوویں خوشی خوشی رہاں گے۔ چپے کھڑے، انی کمزور دعا مانگی ہے تسی، اور وڈی دعا مانگ۔ بس اور اس تو وڈی کیڑی دعا ہو سکدی ہے بابا جی؟ بس ہن ہو گئی دعا، تسی جاؤ، میں دروازہ بند کرنا ہے، جاؤ بس ہن، بس ہو گئی ہے دعا تواڈی۔ جاؤں؟ ہاں بس چیر جاؤں، کیڑے پاسے جاؤں؟ کڑیے تو دس، میں کتے جاواں تے میں منجی کتے ڈاواں؟ اے مینوں دس۔ بس بابا جی تسی ہن جاؤ، بس تواڈیاں دعاواں دی مینوں کوئی لوڑ نہیں، بس تسی ہن جاؤ، جاؤ، میں دروازہ بند کراں گی۔ اور اگر میں نہ جاواں تے پھر تو کی کرے گی؟ کی مطلب ہے تسی نہیں جاؤ گے؟ پھر میں چیخ ماراں گی، سارے محلے نو اکٹھا کراں گی، کس طرح تسی نہیں جاؤ گے؟ اور اگر بیا ہم نہ سملاڑ نو بیا بتس ہو گے؟ بیا بزا خپل پلار تے ٹیلی فون کوم، آغا براسی اور استاد سر بہو گوری چوس درولار سم او تردالاس دیونی سما او پدا ٹولا مولا او گلیانو کی دی لکہ دا کاسا بوزدہ سی کاش بوزم دا چا پلار تا لاس مالا لاس نسک شلائی پریش دا زمالاس ودہ رجا واس بزل آزمی خپل پلار تا تلپون کوم آغا بدر سا ہو کو ولارم شیرم بار شلو کٹ دوار کامی مرو انگا باوئی تینا ہلا پتر کی آیا خیر ہے کی گل ہے ابا اے پاگل پاگل ملانگی کارے چوارا ہے تے او میرے نا بتمیزی کرنڈے تسی تسی دور ہو کہ نزدیک ہو؟ اگر تسی دور ہو تے پھر میں ملے والے نو اکٹھا کر لینی ہاں۔ او تو پریشان نہ ہو، میں گھر دے کول ہاں، او میں ہن ہی آنا، او تو کسے نو بلانے دی لوڑ نہیں، او ملے وچ بدنامی ہو جائے گی، تو اونوں رکھے رکھ، میں آنا گھر۔ صحیح ابا، ٹھیک ہے ٹھیک ہے، میں اونوں روک کے رکھنی ہاں، تسی آ جاؤ، چھتی کرو چھتی کرو۔ ٹھیک ہے ودر وچ وس اس ماں پلر راروان دی در سا اوبد گوری نہ خدای مولاڑ منو سو کما خٹک ڈانس در تو کما کا کتک ڈانس در تو کما چتا تک دن نا تا تک دن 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 نا صدر تو کما او کما لیوانا اس طرح می پالا وس وس بھائی تا سونا بے حس راو خود غرز خزے نا ما تا سر خو کھڑل ما ویچ تا دعا وڑا زستا دعا در قبلو ما تا داغ پسیلا کی خپل پلا را ہو گختو ما پا وجنے او پاگل دیا پترا میں ہور اس تو وڈی کیڑی دعا منگا ہور تک دعا تی منگ لگی بس ہون میری جان چھٹ جا نا تا دا دعا نسوے گو اختلے چھے او ملنگ بابا دعا او کا چھے بیلتون اوس پسے کنٹ کی دستر کو پرپ کی حاضر شی ما با حاضر کڑے وائے کما نو حاضر کڑے بیا پلار نا نیا او نکد یم را گوختی وائے پروانا وا او ہو دا نسکے دلی دا ناممکن دی سنگ نسکے دلی دا بابا دا پارا ہی سم ناممکن ندی کہ نمانے
نو اوس وګوره چې بیلتون د سترګو پرب کې ستا په مخ کې حاضر کما. حاضر شه بچیا، حاضر شه. دا وګوره، حاضر شو بیلتون. نو څوک دی چې زه نه یم؟ ما درته وویل چې زه ډېر کراماتي بابا یم. زه بیلتون حاضرولی شم خو تا نه راسره منله. ډېر چېرته دې کمه خواته پام شو، زما خو دې زړه وچ کوي. بس مسکان، ما دا سوچ کوي چې دا خو نجلۍ ده په ما پسې نشي ګرځېدلی. نو بیا ما دا سوچ وکړي چې زه په دغه ګیټپ کې تاله راسم ستا ملاقات له. څنګه ملاقات وشو؟ خوند یې وکړي په دا ګیټپ کې؟ ډېر ښه دې وکړي او زه ډېره خوشحاله شوم. مننه مننه، ډېر تږی یم. ښایسته سړی اوبه خوره. اوهر باندې وچي هغه زما پلار. دغه پ ژر کړو، ژر کړو. دا څه کوړي؟ کته یو ملنګ؟ کوړه کته یو ډاکو؟ ابا صبر کړ. او ملنګ بل ملنگ بدبختا اور تو آگا ملنگ رالی زی چیڑلم زی ترویشتان ہونی ولم خود دغه ملنگ ما وننگ ولی چې یا کړو کش بابا را ورسېږه. زه د سترګو پرب کې ورته را ورسېدم، هغه ملنګ به تر داسه ټونی وای او داسې مې ورتس کوي د کوی کاف په خوا. اوس به د شاهي جناتو په استبل کې آسانو ته مرلۍ وای بدبخته. لکه دا وخت چې زه ولاړ یم ستا د پلار په غوښ کې مې سورنا ورپورې وهلې کېده. چی سرنائی وحلی دے دارا سوپ دی؟ ابا او ہور ملنگ سی، انہیں میرے والا چو پھڑ لیا تے پھر میں دعا کیتی ہے تے اے ملنگ آ گیا تے او ملنگ پھر انہیں باہر سٹ دیتا ہے. گڑی کبل روز ہم دا سی مشکل وقت در باندی رات لئی و دے بابا تجخ کوا. کنکو تلش دی خواد درا شکنا. ہاو شاباش شاباش دل تر دادای فز دیو گزم لکه امرت چی خوی. گوری میری ایک گل کان کول کے سن لے. ستا دا مستقبل دا غلام با ہمیشہ ستا پا خدمت کی حاضری گی. بس ما تے اجازت راکا دا خدا ہے بامن. اللہ حافظ، اللہ حافظ، اللہ خیر. او گوری جی ابا، میں نے تو یہ کوئی وڈا پہنچے ہے ملنگ لگ دا سی. جی ابا اے بہت ہی پہنچے ہے ملنگ. بس ہوں تھی یہ دعا کرو کہ اللہ اس ملنگ دا سایہ ہمیشہ میرے سر تے سلامت رکھے. پرچی تنگ کرنا گیا. اگر انسپکٹر صاحب خبر ہوتا نا تو آ تے ہی حال عباس خراب کرتا. مطلب میں بھی افسر پولیس تھانے میں بیٹھا ہوں، مذاق تو نہیں ہو رہا ہے؟ اچھی چیکنگ کی گڑی گڑی بار بار چیک کرنا گیا. اصل مسئلہ کوئی خطرناک نہیں، اصل کچھ نہیں. کوئی حکم اصل مسئلہ کی سے کیا کام ہے؟ چھ گھنٹے بند بنی گٹیاں سر. یہ اب سے ملنے کی وہ گٹیاں تو ملنے کے بنی گٹیاں بار بار تلاشی تلاشی. نیدا دیتے پیسہ، تم کو پتہ نہیں کون لوگ ہیں. سر یہ زبردستی اندر جا رہے ہیں، ان کو سمجھا رہا ہوں کہ اندر آ جائے. سر دا پتانک پمیش باندې بدماشی کوي، زبردستی کوي را سر. لیونے سو پتانک سو بدماشی کوي ها؟ مش کو خالی نرمو صاحب تو ملنگ کے بس سن. کاکا آپ لوگ جائیں اندر بیٹھے، میں آ رہا ہوں.
فراز تم دونوں کو میں واپس آ کے دیکھتا ہوں. بیٹھا آرام سے. یاردوں کے گنوں کا تو جانے بلکہ چمان جوان جانے سریہ جانے ایشانی نیمہ گاچ پر مازن روٹی نہ سر مطلب ایشا کسی عزت خیال نہیں نا تو بہت بیچارے چیز ہے دیکھا تو جوڑ بودے گئے جی الحمدللہ شمیش چیز شکریہ اللہ میں تک جوڑ ٹھیک ٹھاک کہہ رہی تھی الحمدللہ تو چونے بھائی بالکل ٹھیک ٹھاک بابا سیٹ ہے تو چونے کلینک چونے سے الحمدللہ تو سیٹ ہے جی کاکا حکم کن چونے آتے گئے بابر ترہی چیزی خبر نے گلاب خانہ دو بار منی ماما سرا اور منی پیسے سرا پسٹول دے ماں کرتا اور آمانا جانا کی کوشش کرتا ولی کامیاب نہ بولتا یہ خبر ہے بل تو نندا نہ خلی سان دا نہ خوف تے دکا رے اوراغم بن گتی نن پریشان کے ہران گنا بلی چیا کاکا گلجان شومے تو بس جوانے میں تے گئے بس مثالین میں تے گئے ہر کس یک تو کرے گو مچو شیر و شکرت براسا نہیں بڑھایا تن او بیلتون کاکا تو بس جوانے مردوں میں ا تو چھ وشے مردوں میں کسے آئی سرا چیا بندوق کشید قصور کھناو بی بی جان نائی ننے نان او نا مسجد نا رشتہ ہے لنک نے تُرن پان ایرا مسجد ایٹی ننے پا تاکہ ایدہ نا دے یا ایدہ نا رتمی کو مسلمی کو دے نن کرے دا بیلتون نا سانگی کے او تو ننے پا تاو والدان نان سلیم سلیم نا مسجد تو بیلتون نا دا کے سانگی کرن ایٹی کر خپل سر امو فنکشن نیم بسو نسنا او من مستا تن تو گڑا ابر ہی جاگا چونات نوبت یہاں تک کیوں پہنچی اور سر گلاب خان چاچا نے اسی بات کو اپنی عزت اور انا کا مسئلہ بنایا ہے اچھا بس اتنی سی بات ہے اتنی سی بات نہیں ہے ہم نے کہا اسی لیے رپورٹ درج کرائی تھی کہ گلاب خان پکڑا جائے پھر ہم لوگ بیٹھیں گے بیلتون کو بلائیں گے پھر کوئی راضی نامہ کریں گے کوئی میڑ مرکہ کریں گے اس مسئلے کو حل کر دیں گے نا ہاں یہ تو اچھی بات ہے لیکن مجھے ایسی کسی رپورٹ کا نہ تو علم ہے نہ کسی نے مجھے بتایا ہے نہ ایسی کسی کاروائی کا مجھے پتا ہے خیر ایک منٹ میں اس کو بلاتا ہوں. جی سر. ہاں بات سنو حوالدار کا ہے. جی سر بھیجو اس کو. ٹھیک ہے سر جاؤ صاحب بلا رہے جاؤ آپ کی لوڑ پہ گیا ساڈا. یس سر. بات سنو انہوں نے گلاب خان کے خلاف کوئی رپورٹ درج کرائی تھی اس کا مجھے کیوں علم نہیں ہے اور کوئی کاروائی ہوئی اس کے خلاف؟ گلاب خان رپورٹ کاروائی اطلاع یہ سر میں پروان کو بلاتا ہوں. سر پروان. جی سر. جلدی آ جا. گلاب خان چاچا نے اور یہ ڈاکٹر صاحب نے کوئی رپورٹ درج کرائی تھی؟ جی سر. گلاب خان کے خلاف؟ یس سر. کب کس وقت کی اس پہ کوئی کاروائی ہوئی؟ نہیں کاروائی روک دی گئی. کیوں کس کے کہنے پہ؟ علیم خان کے کہنے پہ. جی علیم خان کس نے کہا کہ روک دوں؟ بتا دوں؟ بتاؤ. آپ کے کہنے پہ. سر بس غلطی ہو گئی کھانی تو آپ کو سمجھ آئے گی. میری بات سنو. جی سر. تم دونوں نے میری ناک میں دم کر کے رکھ دیا اس کو تو میں کرواؤں گا سسپینڈ لیکن تم کو میں ٹرمینیٹ کروا دوں گا. چھوٹے چھوٹے بچے سے غلطی ہو گئی آئندہ نہیں ہوگا. سر میں ابھی پکڑ کے لاتا ہوں سر اس کو اور ایف آئی آر بھی کاٹ دیتا ہوں لگا میں بند کر دیتا ہوں میں اس کو. ابھی آپ خوش ہیں سر؟ آؤٹ. گیٹ آؤٹ. چلو پھر کاکا ایشو میں دیم آئے بھلے شما پریشان نہ بیت انو کیس منی دستا ہے میں انشاءاللہ اس طرح بازو کاروائی کریں اور پتہ شما رال دیں ٹھیک ہے نا پریشان نہ بیت. Yeah, okay.
साइकिल तू ना रासा डोडी तैयार दे बस ते ओखरो बाबा जान जमा खात लकी नन में नयम खबर छि पर जड़की स तगम की खूब रोती दा तांब में तरस्तुनी न सतेर बस ते बिस्मिल्ला कर स्ताद दारुस अमारो इत केसे अमारो स न बाफक थोड़ी देर पहले तो कह रहा था मुझे बहुत सख्त भूख लगा हुआ है और अभी अचानक मुंजा मुंजा बस हो जाता है कभी नहीं बेल्टू तुम हंसते हुए बहुत अच्छे लगते हो और रोते हुए चेहरा तुम्हारे साथ अच्छा नहीं लगता अंत पवन है बाबा जान وقت وقت زندگی نا ویلو ڈکا باز تکلیفی تیرا اوہ غفیرہ بابا جان آغا وقت زفقت دا دروش پوغم چی دا انا مسکینی لخلے ول نیکه بابک تی پا غوش که آزان در وکری بیا دا نصیت کرار کرار پا غوشو که در پکری چیزویا دیر بد نصیبای ول ننستا دا پلار دا مرگ سلویشتا بدا تا یتیم پیدا سوی دیری مت بکی دیر خواری بکاشی دیر زیار بکی او د خپلې مور د لاس لکړه به جوړېږي اووه کاله د سترګو په رب کې تېر شول د مور مینه او شفقت مې لا پوره نه و لیدلې چې یو ابا په کلي راګډه شوله مور مې د تل دپاره له دې فالي دنیا څخه سترګې پټې کړې یو مشره خور را پاته سوا غنجلی و زهره ده زمالداری خوبه ما تر سره کولا لکشنیوالی سخه می ده خلگو پسونه کتل داغو ده کور سوداوی مراوڑه ده ده مشره خور خزمت می کوی پا دیگه خو کامیاب سوالم داغه واده مورو کری داغه کور مور آباد کری دا ما جبینه نه دا ما جبینه زما خورزه دا دا درو کالو چی ناسا پا یو زلزله را لا زما اخشه یو زما خور دوار تر مال بیلان دی سوال دا غرا پا تا سوال دا نیکه بابک نسیت می بغش که گو چی امت بکه ما پا دیر جوان مردی د دې خورزه خدمت وکړې د مور او د پلار په رنګ مې خدمت وکړلې دا مې د بخپلې بچی رنګ را لوې کړل ښه تعلیم په وکړې په ښه ځای کې په ښه کورنۍ کې مې واده کړل اوس خبرې به بجره زه په دا تېر اختر ما جبین راته ویلې چې تا زموږ د ټولو خدمت کړی دی اوس به موږ ستا واده درکوو ما لا انکار ورته وکړئ ما نه کوم واده ولې خامخا مې کوې امال که تاسې خوشحاله یاست سمه ده وکړئ اول مې د ګلاب خان لور پلوشې ته مرکه واستوله هغه مې نصیب نه ورسره لیکل سوی بیا م دا مسکان نه ده د دې سره کوز د اوسوله د خوشحالۍ د کوز دې درې ورځې نه وې تېرې شوې چې دغسې ناڅاپه ټکه راباندې برابره شوله په دا دونه نړۍ کې په دا دونه انسانانو کې زما قسمت صرف ګلاب خان زما دښمن کړي او د ده له لاسه زه نن ژوندی ځواني په دې قبر کې پروت یم
او تلو بشاله بشاله وقال دا اخر زمزره لرم دا اوش بلی جنه دا استاس رو که دا خوش جنه دی شل کشنی والی سخ زخمی او داقی دی سنگه نو شاله با ما شاله سنگه بابا جان بابا جان وای خوشی کبو خوشی کبو خوشی کبو علم نابرامه سنگت نابرامه دم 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 نندول خلینا دم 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 نندول خلینا خوشی کبو خوشی کبو بلتون نابرامه بابا جان نابرامه دم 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 یہ کیا ہو رہا ہے کیسا لگا ہمارا مذاق کیسا مذاق مذاق خود اگر رنگ گئی پخندہ کی سڑے ہو جاڑی اور پجڑا کی ہو خاندی دیکھا تو خاصلی مذاق پائی دادی مذاق نہ گنو کی پا رہا اللہ نانس خیالی بابا جان انہیں سارا ٹھکنیں گے ہم گنو کٹ رشتہ رہتے ہو بابا جان ماں سنگ مسخرہ ہو کرنا مسخرہ تو بریک نہیں بریکن تو اندہ دونوں مسخرہ کا پیس ٹھیک ہے بابا جان یار دونه وجه مولا پنس کی میوس مجکانو بو کارتال شروع کړی ترا واخ وی خرو چپکه چپکه بس بس یلا که ته نکون دماغ کنا کوم په چیک دا پدین مشو کاو گرم کیو څه ولدا نه نه ای کاو بس نه ای بس اسه کوم مسخره کی څه ولای دی گھر چ آٹا ہی ختم ہو گیا تے کچن وچ کوئی ایسی چیز نہیں رہ گئی جڑی میں پکا لواں تسی بھی تین چار دن تو چار پائی تے پے ہو بیمار ہو اللہ تانوں صحت دے وے ہن گزارا کس طرح ہوئے گا گزارا ہی تے کر رہے ہیں اس تو زیادہ گزارا کی کریے ہن تے میری ہمت بھی جواب دے گئی ہے کروں باہر جانا تے لوگوں دے ہزار سوالات ہوندے نے گلاں کچھ دن میرے کولو ہن تے لوگ ادار بھی نہیں دیندے ادار تے کی ہن کوئی خیرات بھی نہیں دیندا اللہ نہ کرے ابا اللہ اتنا کسی دے محتاج نہ کرے کہ سانوں کسی دے اگے ہاتھ پھیلانا پوے تو دعا کر کہ میری چوڑیاں وک جاون تے چولہے دی راگ ٹھنڈی نہ ہوے ہن تو پھر چوڑیاں ویچیں گی کی ہویا ابا نکیا ہوندے تو لے کے ہن تک چوڑیاں ہی تے ویچ رہی ساں عزت نال غیرت نال اپنے ابے دا ہاتھ وٹاندی ساں تے اج پھر چوڑیاں ویچاں گی پہلے اللہ سونے دے محتاج ساں اج بھی اللہ سونا اپنے ہی محتاج رکھے کسی دا محتاج نہ کرے ابا چوڑیاں ویچ کے اپنے ابے دا ہاتھ وٹاواں گی تو دعا کریں اللہ حافظ تو ٹھیک کہہ رہی ہے پتر اللہ اس بلتون دا بیڑا غرق کر دینا اے مر جانا تے میں تیرا رشتہ کدری ہور کر دینا ہوں تے تیرے رشتے واسطے بھی کوئی نہیں آتا اللہ مینوں پتہ ہوندا
تمیز بلتول نہ تیرا رشتہ کدی بھی نہیں کرتا. جی جی مارے نے جھکنا ہے لیکو لگانے بھکنا ہے. جی جی مارے نے جھکنا ہے لیکو لگانے بھکنا ہے. جی جی مارے اللہ جی جی مارے اللہ جی جی مارے نے جھکنا ہے لیکو لگانے بھکنا ہے. جی جی مارے اللہ جی جی مارے یعنی غلائم کوما پریادنا لال کلندرا منظور میں کسوالنا لال کلندرا منظور میں کسوالنا سولی را غلائم کوما پریادنا سولی را غلائم کوما پریادنا اچھ سجن ماہی دکھئی جڑے یار جاتی دار دیا اچھ سجن ماہی دکھئی جڑے یار جاتی دار دیا یار جاتی دار دیا یار جاتی دار دیا سونے پیار جاتی دار دیا اچھ سجن ماہی دکھئی افسوس اس بات کا ہے کہ میرے دشمن میرے ہاتھ سے بچ کر نکل نہ سکے. نہیں وہ نہ فکر کپا وہ نہیں بندوبست کیوا وہ محسوس اصل میں بات یہ ہے نا کہ وہ گرجان والے بلتون انہوں نے اس کے خلاف تانے میں رپور درج کرایا ہے. ہاں مجھے ڈر ہے ایسا ہی نہیں ہو ابھی پولیس سمیت ادھر آ جائے اس کو پکڑ کے لے جائے اور تانے میں بند کر دے اور پھر بلتون دندناتا پھرتا رہے عیاشی کرے. بالکل بالکل دادی ڈرا کنتا کہ پلوشہ میں پکڑے وہ سودا لنکنانی بہت جوان موقع سے لیکن بے سے تران
ہر جگہ کے قسمت میں با نیک فکر کپا ایڑے ہوٹل چی تینا سنگتا تی کلی تولی فین اوٹ اموڑے نا سلام مشورہ کینا کی دادے ارانگ دروئی ہے وہ محسوس نا بس داسا نی دار سنبھال یہ دادے دیوا بات میرا جگہ نا فکر کپا داڑی تو با جوان تری کٹ کر سنبھالے ہوتے جائے قسمت اللہ کسی دی نہ کرے میں بھی سوچیا سی ساریاں کڑیاں وانگوں میں بھی ایک خواب ویکھیا سی کہ میں بلتون نال تنکا تنکا چن کے اپنا آشیانہ آباد کروں گی لیکن میرا بلتون میرا سرتاج پتہ نہیں کتے چلا گیا ہے کہیں نہیں چلا گیا ہے تمہارے سامنے ہے تمہارا سرتاج تمہارے بلتن بلتن چیر کلا لے وے دلے ہو ماں داسی کٹمنڈو پر خواہ کٹمنڈو کٹمنڈو تت لے ہو ماں دا کٹمنڈو دا خلق وے پکوڑے دیر مزیداری نا نو سڑے اپاو پکوڑے بہو خورے داسی کسام شاہ دل تزستا دا پارا پریشان ہم او تکل لے وے اکیلے اکیلے کٹمنڈو اور پکوڑے کھانے داس خبر نہ دا دا خما دا غسی و مسخرہ در سر وکڑل کٹمنڈو تے تنا مطلبی تلے م ستا ول ور م گٹھلی اوس م ول ور ڈیر و گٹھلی انشاءاللہ پ درب درب خپل واد کو بیا با انشاءاللہ بیا زم کٹمنڈو ل اول تے بدخشانو دا پار ز شاینا خریداری بکو مستقبل ڈاکٹر بھائی دابل با ان شاء اللہ وکیل بھی ابل با انجینئر بھی مینو لگ دے تو کوئی بہت برا خواب ویکھے ابا شکر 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 خواب سے بلتون میرے سرتاج سرتاج بلتون اللہ اپنی اپنی حفظ و امان وچ رکھے اپنی حفظ و امان وچ رکھے شکر شکر خواب سے بابا کاملی کو میں بھیجا ہوا ہے داس بننے کے دنگا ایسا سمانے تیسو مددہ بولا آئے رمباری بولا بڑا اتنا صاحب ملو گے جی آپ کو نام علی گے آپ کو صاحب نظر نہیں آئے آپ کو تو ڈبل سلام السلام علیکم وعلیکم السلام ہونا تو یہ چاہیے تھا کہ ہم دونوں کسی ایک خاص اچھے سے ہوٹل میں بیٹھتے وہیں پہ گپ شپ لڑاتے کوئی اچھا سا کھانا کھاتے لیکن خیر آپ نے مجھے بلایا حکم کریں صحیح کہہ رہے ہو بڑی ترقی کر لی تم نے اسے سبزی والا سیان بس بلو بندرس جوڑ مسلوس کونسلر جوڑ میں نگنا خواب ہو رہی کٹیوس صاحب نہ لخص کے بڑھوں مریں ولی دا سبزی والا نہ اس تچ نیکن امو عزت دے اور ہمیشہ مروئی مانوش کن دان تا مرچی باندھا گلاب خان کے ساتھ شفٹ بوتا گئے پیشی چے مقصد گلاب خان منی قریبی رشتہ دار ہے مصیبت تے وعدہ گا ما یک جا نبا گوڑا کہ بوت کنت غم خوشی اگر یک دومی کمک کا مکنا گوڑا کہ کنت
مقصد یو کا رشتہ داری ہے نا، دیگا مقصد ہے تو نہیں صاحب، تو آخر گشک چی لوٹے؟ مطلب دادی کہ گلاب خان کرے انہوں نے اقدام قتل نہ کیس دی مطلوب ہے اور نہیں انہوں نے پیرا داری کریں گٹی اس تانات مقصد ہے. دیکھیں صاحب، گلاب خان اور بیتول کا معاملہ ہمارا آپس کا ہے، بہتر یہی ہے کہ اس کو بیچ میں نہ لایا جائے. اگر بیچ میں آ گیا نا تو کچھ بھی ہو سکتا ہے. اچھا، اس سے کہ تم ان لوگوں کو روکو، گلاب خان کو سمجھاؤ، تم اس کو الٹا قتل کرنے کے لیے اکسا رہے ہو. ایک بات یاد رکھنا علیم، اس کام میں نقصان تمہارا ہی ہوگا. میں سمجھا نہیں آپ کیا کہنا چاہ رہے ہیں. نی دعا کرے کسے والے خالی دار تمہ کنا مونا برر. ایک بار میں گلاب خان کو اور بیلتون کو اپنے سامنے یہاں تھانے میں بٹھا دوں نا تو ساری بات کھل جائے گی، اور اس کے بعد تم کو بند کرنا میرے لیے کوئی مسئلہ نہیں ہے. اور ایک بات یاد رکھنا، اگلی بار جب میں تم کو بلاؤں تو فوراً آ جانا، ورنہ تم کو اس لاک اپ میں بند کرنا میرے لیے کوئی مسئلہ نہیں ہے. ابھی جا سکتے ہو. مہربانی. کہاں ہے وہ؟ آگے بندہ نہیں آیا نواب صاحب؟ ہمارے خواجہ